الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد السلام عليكم ورحمة الله وبركاته درسي أنكم عاوني دروس رمضان حلقة دي لبي التبنات أيام بالله بنا بإذن الله سبحانه وتعالى حلقة دي كوية التبنات حلقتان ka horeysay waxaan kaga soo hadalnay waxyaabaha loo yaqaan muftiratu siyami sonka waxyaabaha fasahaadiyo sonka waxyaabaha fasahaadiyo waxa kamid ah al aklu washurbu unida ya abida amdan waxa kamid ah al jimaa galmoodka waxa kamid ah qofka inuu ismatajiyo mataga waxa kamid ah xijaamada toobinka oo jirka macnaha maqaarka dhiigga laga soo saaro xadiiska nabiga sallallahu alayhi wasallam afṭara alḥājim walmaḥjūm xadiiskaas waa xadiis abu daawuud ayaa wariyay ibnu khuzayma الباني معنا هو صحيح يا لسجنا وحكمد خروج دم الحيد يدم النفاس أي كمد وحكلو كمد قف كأنه معناها نيستو نيدي قبل الإفطار وقت الإفطار أيضا لجارين وقت جا لا أفرو aydoon la gaarin qodobka ugu dambeeyay wuxuu ahaa arridda nacuudu billaahi subxaanahu wa tacaala ilaahan kama angalna qofka macnaha inuu diintiisii ka baxo diinta islaamka inuu ka baxo liqowlihi subxaanahu wa tacaala lain ashrakta layaxbatanna camaluka haddii aad ilaahay u shariig yeesho maxay shirkiga shirig yeelidda ilaahay subxaanahu wa tacaala waa diinka bixid waay haddii aad ilaahay u shariig yeesho camalkaada ilaahay subxaanahu wa tacaala waan burinayaa buu ilaahay subxaanahu wa tacaala marka riddada iyada waa arrujuuc can ilislaami ila alkufri gaalnimo islaamka inuu ka laabto gaalnimo aado maanta marka xalaqada labiyo tobnaad waxaan kaga hadlaynaa intaas hadda aan ka hadalnay waa xalaqadii kow iyo tobnaad qodobadii aan kaga hadalnay oon soo koobnay xalaqada labiyo tobnaad waxaan kaga hadli doonaa biidhni illahi subxaanahu wa tacaala mustaxbaatu siyaam soonka waxyaabaha qofka saa'imka ama soomayo waxyaabaha mustaxabka waa inuu ku dadaalo loo baahan yahay inuu aada u ilaaliyo loo baahan yahay kow waxaa ka mid a suxuurta maadaama uu qofkan berri rabo inuu soomo waa inuu suxuurta habeenkii nabigana wuxuu leeyahy sala allahu calayh wasalam tasaxaruu fa inna fi suxuuri baraka war dad yahow suxuurta oo maxaa yeelay suxuurta barakaa ku jirto suxuurta marka waxay macnaha la cunaa la yidhahdaa walow bijurcati maain wixii aada macnaha bacdal waqtiga dambe aada isticmaasho ama canud ha ahaato ama cabid ha ahaato ayaa loo yaqaanaa ee suxuur macnaha shay kaloo gaar ah ama macnaha dee waa soor bes ha la cuno ama bariis bes ha la cuno ma ahane wixii raashin hadaad heshin inaad cunti haddii aad wax kale weysid biyo cabtid walow hal xabo timir ba allah ka dhigay marka suxuurta marka raashinka aad cunayso waqtiga dambe ayaa loo yaqaanaa marka nabigana uu leeyahy sala allahu calayh wasalam tasaxaruu war dad yahow suxuurta maxaa yeelay suxuurta baraka ayaa ku jirto xadiiskaas isagana waa xadiis bukhaari uu soo saaray iyo muslimba waqtiga marka suxuurta waa waqtu suxuur min muntasifi alleyli laga bilaabo habeenka bartamihiisa ilaa طuluuci اlfajri ilaa waaga uu ka baryo macnaha waaga hadduu baryo jaa waa istaagtay maana waaga hadduu baryo suxuurtii waa istaagtay marka marka waaga beri waa beriga wax yar ka horo
إن يكو أكتمر وقت كذا مركو حواي من منتصف الليل لقبل اللابو أبين كبرتميهسا إلى طلوع الفجر إلا فجر قوكا صبحه ووقت السحور وقت السحور قلب كلابات مركو سحور تمركو شيء مهم أول وحيك معناها هذا مهم كتهي قف كان معناها سائم كأ أوديسا أي معناها هذا صوكي وكالمين سامعنا لكن هدي وسنة أحباء عنين حلقية بأنه أدو كلادو أدو قاجودو وأدو رفادو لذلك النبي يقول لا تسحروا فإن في السحور بركة وردد يهو السحور سحور بركة يا كجرتين قلب كلبات سحورتي أيو كساب سيئة هاي التأخير السحوري سحورتي ندي بلوديك ووقتي هذا أنشيقني لقديكو حديث زيد بن الثابت قال النبي يقول تسحرنا مع رسول الله صلى الله عليه وسلم رسولك إلهي بأن لا سحورني ثم قمنا إلى الصلاة صلاة دي أيان آدني صلاة دي سبحوة صلاة دي أن آدني قلت وحائر كم كان قدر ما بينهما صلاة دي مركز آدين صلاة دي أدقشين هي سحورتي انتاء لحيسي قدر كأول حي معنا بين الصلاة والسحور قدر القدر بين الصلاة والسحور انتوها وحيري قدر 50 آية كنتن آيادوت كنتن آيادوت آخرين تير معنا هو مدداس صلاة الصبح هي سحورتا كنتن آيادوت أول حيسوي مركب ماشي زو حكف أهميسا سحورتا وقت كذا اللي قبل لابا منتصف الليل إلى طلوع الفجر إن تهي وعكروا كم إذا قلب كلا قلب كالسدحات أفرك إلا الددجي أفرك إلا الددجي مرك الولاية هاي قل راح ديو موقتو أما قل راح ديو بنان كتالو أفر لقو مدهن ماشي اسمعنا خلاضات بدن أيا المعنى هاد لقا قلا أما لقو قلابة وحال ربا أديك معنى هاد سحور معنى أفرك الددجي هادي لقو يلادي وقتك إلالي هادنا لقو مدهن وقتك ها إلالينو قرح ده مره ديب حق بقادو يدكتبه وخلاص ملقو لهم سحور معناها أفرك قرح ده مركي دعضه هريك أفره القرآن قرح ده مركي دعضه وأترى الليلة قرح ده وهي دعضه هريك أفره هذا ده جن معناها ده ددك بسكا غون تير إلا مقدي وصوغلو أي معنى سوغان ما هيالين قرح ده لعتان كذا قرح ده مركي دعضه خلاص فقد أفطر الصائم قفك صومنا وأفري مركي النبي صلى الله عليه وسلم وحو حديث سهل بن سعد رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لا يزال الناس بخير ما عجلوا الفطرة كما زولان بنا معناها ضدكو إنه خير كل حسوغيهن أو خير يسيهن إنت أي معناها أي ددجين آيان أفركا وقل راح ده مركي لعذبه هريك أفر آيان حنا دي قل راح ده مركي لعذو خلاص وقتي أفركي لجوغا وحا مركي قضب كان أساقنا معناه وحاواي إن أدهري وأفرته مركي قل راح ده لعذبه أدن ديب أوليقين أما أدداهين هري أدك أفرته قضب كا أفراد إن وحيابي اللي أفر لها محال أفريا وحال أفريا سدو ونكسن تمرت قيبت معناها اللي يقان رطب رطب كهداد ويسد تمرات تمر عادية رطب كمعناها وحاوية تمرت أيضا نوعية رطب كدي مركي آدو بسلاتنا تمر مركت هدوسن رطبات كهيسنين تمرات وحنا في عن مركه اني وتري اهاتو اني وتري اهاتو تريس دير صدح هل ادي ارتين نشان ادارت تضبا ادي تريس دير اني اهاتو هدي وتمرتي وايو رطبات كي وايو محو سمينيا بيو اذا مركه تمرتا فضلي بدن لمبركه كخيغنا وا بيها معنا لمبركه كخيغنا
وبيها طيب وحاهد معنا حديث النبي صلى الله عليه وسلم وأها حديث أنس النبي صلى الله عليه وسلم وحكى أفرجري رطبات قبل أن يصلي حلقة دي لبي طبناد بإذن الله سبحانه وتعالى يا أنت صنوسو قبل قبودي والسلام عليكم ورحمة الله وبركاته.